جن اسان لکشن لکھے تے دے پارٹی مانو سا پچھو میں چیک کریا تو تو نالو چے واشف جا ہراول دسنے میں پیپلز پارٹی ہراول دسنے میں ووٹ ہے سر میں نے ووٹ ہے ووٹ ان دا پارٹی لا قربان دی نہ نوکری گھر میں شاہ صاحب کنے گھر میں مرزا ہے دروازہ جم توڑا ہستے ہستے میری تو ووٹ ہستے ہستے تیری ہستے کر